بوره سر چندې شی، اگر امو ټیم خاص تقدیر شی، او سر چندې شی هم هر 10 خانه موره، 20 خانه موره پرچی. به نام خداوند بخشنده و مهربان. سلام و درود خدمت تمام دوستان عزیز، امید که جور و سلامت و سر حال باشین. دوستان عزیز، آمدیم د سر گلی قربان پولیس دیگه که جنت رئیسا د ماه رمضان را جنت گلی نام کدن دیگه. اینجا که عمده فروشی کلان است که تمام چیز موجود است دیگه، روغن و آرد و تمام چیز است داره. اینجا که می‌بینیم که چقدر قیمتا فرق داره. سلام علیکم. سلام علیکم. خوب، خیریت؟ جان بخیر. بخیر، خیریت داری؟ شکر است. ای عمده فروشی شمو براره؟ آن لالی. ای عمده فروشی شمو د نام چی است و د کجا است آدرس شی؟ ای لالی جان، د نام ازی است حاجی تریدرز، د سری گلی قربان پولیس، سری جنت گلی مشهوره، د نام جنت گلی مشهوره. شما چی چیز دارین د اینجی فعلا؟ لالی جان، انشالله امو راشن که امار چه قس راشن است پوره شی د پیش مو. از آرد گرفته تا چاول تا تمام. آرد گرفته تا امو آخر شی. تا آخر شی. آرد پیش از ماه رمضان چند بوده؟ امی که کدام چیزا فرق کده، کدام چیز فروشات د ماه رمضان زیاد شده؟ لالی، اینمی ټیم تمام چیز فرق کده، تمام چیز. اول مو بوته شی آرد چند می‌دادی، او بوته شی یال قیمت خو بال کده. روز بروز اینا دم صد گرانی کده ریه دیگه. ما بس شکر از فضل خدا مال زیاد آوردم. بس اول شکر ریٹ مو ایتو بدلی نشده که آیا بگی ریٹ مو چینج شده باشه، چیزا باشه. ریٹ از ما کد ریٹ 1 کیلو یک است، یک است. یعنی فرق کده د ماه رمضان نرخا؟ ماه رمضان لالی جان گران شده. گران شده، تمام. گران شده، تمام چیز گران شده. تمام چیز گران. یعنی بعض چیزا کم بیش د ماه رمضان ارزان‌تر شده، مخ شاید ارزان شده. لالی، ای طرح است که از طرف ازنا ارزان نشده، خو از طرف که ما بگم از طرف ازنا ارزان شده باشه، از طرف ازنا ارزان نشده. امو دیگه شکر از فضل خدا ما راشن زیاد آوردم، منه سامان زیاد آوردم، بس. صبر کن، تا یه باری بگی. سامان که زیاد آوردم، ماه رمضان از طرف از خود ارزان شده. جنسای ایرانی هم دارین شما؟ جنسای ایرانی لالی جان مابین چی تقریبا بسیار کم است، هم تیل و غیره، روغن و غیره است. روغن و غیره. دیگه زیادتر پاکستانیه. دیگه زیادتر پاکستانی. ما این یکی زور زدم برای راشن زدم. راشن. زور زدم راشن. امی راشن که اونجی ای راشن که است لالی جان، بخش غریبا، خدا برارای مر نگاه کنه که د بار ملک است، اینا از طرف از اونایه. او این پیسه برای شما رایی، شما از خود جور نه؟ ای پیسه را که است، ای بخشی از مو رایی مونه، بس که است مو به مطابق امزو پیسه که است. هم چیز از خود، ها؟ از راشن از خود خو که است، مو بخشی ازنا، بخشی غریبا که است، چیزا مونی. چی چیز است؟ مابین ازی لالی جان از چای سیاه گرفته، تیل، بوره، چاول، دال، مکرانی، تمام A to Z، یک ماینه راشن شی است. یعنی چی رقم مردم پیش شما باید، د دکان شما باید، همینجی برای شما چیز کنه، شما میدین یا کدام جای دیگه؟ د دکان از مو نه، ای کی است، ای طرح است، ای لالی شما هم خبر، مو هم خبر، گفته شی خانه غریب سفید پوش بسیار داریم مو. سفید پوش بسیار داره، بس اونا که است از خانه بدر نموشنه. اونا چیز کار مونه که بوره د پیش سرچانده خو، د پیش سرچانده خو بوره نام خو لیکه کنه، نام خو لیکه کنه، بس اونا که است د پیش نوربن TV والا موره. پیش نوربن TV والا موره، نوربن TV والا بس اونا رو یک چیٹ میده، چیٹ از مو والا اینی چیٹ. اینی ته چیٹ میده، اینی چیٹ میده، بس ای چیٹ که است د پیش از مو میره. اینی چیٹ، اینی مور زده. اینی چیٹ د پیش از مو میره، بس مو که است یک دن راشن بخشی یک فیملی که است یک راشن میدی. مو اول خودون مو که است، مو از برات خو مو کد، اونا از برات خو مو کد، اونا از برات خو مو کد، بس ایتر که است او تا خانه بود که سه سه دفعه خوردد، او تا خانه بود سفید پوش، اونا هیچ ملاوی نشد. بس ای لالی ای رول که تیار کده، ای بسیار خوب رول. بسیار خوب رول است. ای اول گفته پیش سرچانده خو بوره یا پیش نوربن TV مستقیم؟ ای اول که است پیش سرچانده خو بوره. خو از اون یک چیز بیگره؟ آن، اول پیش سرچانده خو بوره، سرچانده شی که است نام شی لیکه مونه. نام شی لیکه مونه، بس تمام کار دیگه برای سرچانده شی، برای دیگه کس نیه. خب. بس آخری پیش نوربن TV یک دفعه بوره پیش؟ نه، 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 نوربن TV، د پیش نوربن TV دیگه نموره، صرف د پیش سرچانده خو بوره، سرچانده شی اگر امو ټیم خاص تقدیر شی، او سرچانده شی هم هر 10 خانه موره، 20 خانه موره پرچی، بس هم 20 خانه ره که است او ره پرچی میده، بس او پرچی سرچانده شی که است یا که مور میده یا که بس اونا ره تقسیم مونه خودون. بعضی سرچانده نداره، فرض کن سرپل، هر علاقه یک سرپل هستن مثلا، نه؟ بعضی همسایه مثلا دیگه ولی میشه بود که سرچانده کسی او بس. ایلا لالی جان، او که است ای لالی د مو از امزی چند دیر پیش از امزی ناصر کونسلر از اینا راشن شی تیار کدی. اونا که استه خاص بخش سرپل آستان والا بود. آن اونا که استه د خانه امزی ناصر کونسلر از اینا مورفتک، از اونجی یک دانه چیزا می‌گرفت، پرچی می‌گرفت، اونم از اونجی که استه راشن می‌داد اونا را. خب، از هر جایی که هست، نمونجی که میشن، اگه همسایه مثلا پرسان کنه که سرچنده از این کی هستن؟ آن، آن، سرچنده پرسان کنه، سرچنده هر کس گفتیش مابین گلی شریک هم نباشه، د پیش هم سرچنده خو اگر بوره، پیش سرچنده خو اگر بوره، د مابین گلی نباشه، منی قومی نباشه، منی چیز نباشه، مگر د امو کلان گلی خو اگر بوره، او کلان گلی شی انشاءالله کد ازو مونه. پس اونا که راشن تمام درفته؟ آن، تمام کد از مو درفته. دوستای عزیز، هر کسی که مثلا در علاقه که میشن، در جایی که میشین، شما همسایه د بغلای کو، در جایی که هستین دیگه، سرچنده خو چیز کن، این راشن در اینجا که موجود است. آدرس هم گفت سر گلی جنت گلی، همینجی در امی راشنی که دادن امروز ما، امی راشن هم دادن ماه رمضان شمورا. دیگه این که تمام چیز هم ماشاءالله بسیار هم صاف و قیمتاش هم در قیمت بازار میگه و تمام چیز واقعا خوش ما، تمام چیز بسیار هم تر از شولش گرفته تا تمام مواد خوراکیش بسیار صاف هم تا خوب شسته. دیگه قیمتش هم از بازار که ارزانتر اگه نبشه خو قیمت خیلی جمع انشالله. دیگه تمام چیز خو تا اگه بازار من انشالله راشن خو از اینجا بگیرین. دیگه تشکر برار. خوش باشین، بسیار خوش باشین که شما اینجا آمدین، بسیار زیاد تشکر که شما گفته شی امی آواز قوم را د دیگه قوما میرسندنین. اور از او برارای خو هم بسیار زیاد شکریه شی ادا مونم که یک چند دانه خانه غریب را سوچ کده، اونا را راشن ماه روزه باز کسایی که کمک اگر شما شنه کده کدام نمبر، کانتکت نمبر رابطه کنه؟ باز اگر کد از مو رابطه کنه که آیا این قس غریب است، نمبر از مو است 0313 84 89 390 نمبر از مو است. دوستای عزیز، هر کس که توانایی کمک دارن، دوستایی که در خارج هستین، می‌تونید که در این نمبر رابطه کنین که دزی برار ما دیگه هم کمک خو بیدین. اینا آدم اینجا راشن و ما از چیم خو صرف میگنم ویدیو مونم برشم که اینا راشن تقسیم مونن، دیگه کمک شون انشالله ده مردم برسه. انشالله. مو کوشش کده رهی که زیاد سے زیادتر شونه، امو هر کس د مطابق خواست خو اگر نظر مظر داره، چیزا میزا داره. مو گفته شی از هر سال که است اول بود هوتل بود، اینمی تر ماه روزه که است راشن امی ته خوراکه تیار موکدم، خوراکه تیار موکدم، بخش افطاریش رایی موکدم، د بروری هم رایی موکدم، د اینجا هم رایی موکدم. د بروری هم امیال هم مشهورم، د نامی لیو باربیکیو. لیو باربیکیو د بروری امیال هم مشهورم. شکر گفته شی نام مر د خوبی گرفته شده رهیه. اینجا هم انشالله یعنی راشن ما گفته شی یعنی 3 ماه موشه دیگه دکان واز شده. 3 ماه موشه دکان واز شده، ماشاءالله هزار بار شکر. د مطابق وس خو کد غریب آدم صد کده. این همیشه هست، فقط د ماه رمضان هست می‌رسن؟ ای لالی جان، اگر خدا مر وس داد، ما همیشه مونم. همیشه هست. دوستا، هر کسی می‌تونه کمک کنه، بغیر ماه رمضان هم می‌تونه که دزی برار رابطه کنین، اینا انشالله د غریبا میرسنن کمک. لالی نه خودون شم دمسد اوش کده رهی که آیا دمسد همین جن خوب صحیح نیه، ما ویدیو کنم مردم ما مبرن تر و راشن را دیگه د پشت سر ما خب بازمون همین که ما میگردیم د پشت سر اینا هم راشن نداره و پاکای تقسیم مونه در رکشا مردم مبرن. خب، تشکر از همکاری شم که مردم مونین، خدا توفیق. خوش باشین لالی جان، بسیار زیاد مهربانی، بسیار زیاد خوش آمدین که گفته شی آواز از مو را د بره دیگه مردم رساندین. بسیار زیاد مهربانی شما. سلامت باشین. جور باشین. باش، ما ویدیو هم از امی راشنایی که مابین پلاستیک اینا چی شده، اینا رو تقسیم مونن. مکرانی هسته، چند پاکت مکرانی، دال هسته، لوبیا هسته، چاول هسته، دیگه بلبلی هم هسته. روغن خو نی کربلایی نه؟ این ازی تیل، یک دنه ازی تیل هم هسته، یک دنه 5 لیتره تیل هسته. دیگه اینا را راشن د ماه رمضان تقسیم مونن اینا. دیگه غیر ماه رمضان هم اینا میگه ما همکاری کنیم. آرد چند است کربلایی؟ نه، آرد قیمت چنده؟ چی؟ آرد قیمت چنده؟ آرد، قیمت آرد 7100 روپیه. 7100. اوی از 25 کیلویش هم 50 کیلویه. 50 کیلویشی 7100 روپیه. 100 روپیه 50 کیلویشی. چاول چنده؟ آرد لالا جان، اونمو ریٹ که د میزان چوک بوده، اونمو ریٹ که د میزان چوک استه، انشالله اونمو ریٹ استه که د میزان چوک 1 روپیه شد، 1 روپیه مونو، اگر 2 روپیه شد. فعلا آرد چنده، چاول چنده؟ چاول ما لالی از 7500 روپیه، از 7500 شروع میشه تا خانه 9000 روپیه که استه ما چاول درو. دیگه بغیر از او که استه آرد، که استه آرد ریزه شی مو اول میدادی د 2050 روپیه، یا حالی او شده د 2850 روپیه از طرف ازنا. امو ریٹ که لالی بازار میدیه، دمزو ریٹ ما دمزو دره. روغن؟ روغن لالی جان، همی که از سر بازار کده ما ارزان. از سر بازار. از سر بازار کده انشالله ما ارزان، ریٹ از ما روڈ یه. تمام ریٹاش انشالله از بازار کده ارزانتر است و قیمت می‌دهد. خب، سلامت باشید. از قند گرفته تا تمام چیز، چاول، لوبیا، تمام مواد خوراکه است. نرخایش هم که زده اینجا، کشمش 700، 400، 1100. پسته هم 2650. یک چهارمغز نزده دیگه، یعنی پسته هم زده، چهارمغز نزده، بس پسته چهارمغز.